وفاقي ڪابينا اڳوڻي نيول چيف کي پرڏيهي ايوارڊ وصولي جي اجازت سميت ڇهه نقاطي ايجنڊا جي منظوري ڏئي ڇڏي. ايس ايم اي بئنڪ جي صدر جي استعيفيٰ ۽ نئين صدر جي مقرري جي منظوري ڏني وئي. قومي اسيمبلي ۾ پيش ڪرڻ لاء اڪانامڪ پاليسي اسٽيٽمينٽ جي منظوري ڏني وئي. ڪابينا عورتن بابت قومي ڪميشن جي ميمبرن جي مقرري جي منظوري ڏني. صدر آصف علي زرداري سان air chief marshal Zaheer Ahmed Babar Sidhu جي ملاقات، ملاقات دوران پاڪ هوائي پيشيوراڻا معاملن تي خيالن جي ڏي وٺ ڪئي وئي. وزيراعظم پاران ججز کي ڌمڪين وارن خطن جي جاچ جو اعلان، ججز جي خطن تي سياست نه ڪرڻ گهرجي، معاملي جي مڪمل جاچ ڪئي ويندي. وزيراعظم شهباز شريف وفاقي ڪابينا جي اجلاس ۾ ڳالهائيندي چيو آهي ته سپريم ڪورٽ ۾ ٿيل ملاقات جي روشني ۾ جسٽس رٽائرڊ تصدق جيلاني جي صلاح مشوري سان ڪميشن قائم ڪئي، بعد ۾ تصدق جيلاني ڪميشن جي سربراهي تان معذرت ڪئي، ڌمڪين وارن خطن جي معاملي جي جاچ ڪرائي ويندي ته جيئن اڇو ۽ ڪارو پڌرو ٿئي، I M F سان بورڊ ميٽنگ کانپوء اميد آهي ته هڪ ارب 10 ڪروڙ ڊالرن جي قسط هڪ مهيني اندر ملي ويندي، پي آء اي جي نجڪاري شيڊيول موجب ٿيندي. پي آء اي جي نجڪاري جو سلسلو اڳتي وڌي رهيو آهي، پي آء اي جو 80 ارب رپين جو ساليانيون خسارو سڄي قوم تي بار آهي، معيشت کي سياست جي نظر نه ڪرڻ گهرجي، معيشت ۾ بهتري اچي رهي آهي، اسٽاڪ ايڪسچينج ۾ مثبت رجحان آهي، وفاقي وزير عطا تارڙ جون اسلام آباد ۾ ميڊيا سان ڳالهيون، چوي ٿو 16 مهينن جي حڪومت ملڪ کي ڊيفالٽ ٿيڻ کان بچايو، اميد آهي ته I M F کان هن مهيني رقم ملي ويندي. عالمي بئنڪ بجلي ۽ گئس جون قيمتون وڌائڻ ۽ پينشن ۾ سڌارن جو مطالبو ڪري ڇڏيو. عالمي بئنڪ پاڪستان کان بجلي ۽ گئس قيمتن بابت سفارشون طلب ڪري ورتيون. عالمي بئنڪ پاران پبلڪ سيڪٽر جي مالي بار کي گهٽائڻ لاء به ترت سڌارا آڻڻ جو مطالبو. عالمي بئنڪ اختيارين جو چوڻ آهي ته پينشن سڌارن واري منصوبي کي لاڳو ڪرڻ لاء ابتدائي قدم کنيا وڃن ته جيئن ڊگهي مدي لاء مالي استحڪام يقيني بڻائي سگهجي. دنيا جي عظيم ليڊر شهيد ذوالفقار علي ڀٽو جي 45 هين ورسي اڄ ملهائي پئي وڃي. پي پي اڳواڻن ۽ ڪارڪنن پاران ڳڙهي خدا بخش ڀٽو آمد جو سلسلو جاري. شهيد ذوالفقار علي ڀٽو، شهيد محترمه بينظير ڀٽو سميت شهيدن جي مزارن تي حاضري ڀري گل رکيا ڀيٽا پيش ڪئي وئي. مزار جي احاطي اندر قرآن خواني ڪري اجتماعي دعا گهري وئي. پي پي پاران رمضان المبارڪ جي احترام سبب ورسي تقريبون ضلعي هيڊ ڪوارٽرن ۾ ملهائڻ جو اعلان ڪيو ويو آهي. ذوالفقار علي ڀٽو ايڪ نهين هي دو ذوالفقار علي ڀٽو هي ايڪ جو يهان کڙا هي اور دوسري آپ. ڪوئي بنيادي قدم مين ڪبهي آگي نهين بڙهونگا غريبون ڪي اجازت ڪي بغير. لڙوگي مروگي اور جدوجهد ڪروگي ايمان سي ڪروگي خدا ڪي قسم ڪروگي. I will not be a party to the ignominious surrender of part of my country. You can take your security council. Here you are. I am going. عوام جي پهرين چونڊيل وزيراعظم قائد عوام شهيد ذوالفقار علي ڀٽو جي عدالتي قتل واري دراصل پاڪستان جي آزادي ۽ خودمختياري خلاف هڪ ڪريل سازش هئي، شهيد ذوالفقار علي ڀٽو جنگ جو شڪار ٿيل ملڪ کي نئين سر تعمير ڪرايو، پاڪستان کي دنيا جي معزز ملڪن جي صف ۾ شامل ڪري ڇڏيو، شهيد ذوالفقار علي ڀٽو ملڪ کي ايٽمي طاقت بڻائڻ جي ڪوشش ڪئي، پاڪستان جي صدر آصف علي زرداري جو قائد عوام ذوالفقار علي ڀٽو جي يوم شهادت تي پيغام چوي ٿو، شهيد ذوالفقار علي ڀٽو جو عدالتي قتل دراصل ملڪ جي پٺيء ۾ خنجر هڻڻ برابر هو، محترمه بينظير ڀٽو شهيد کانپوء قائد عوام ذوالفقار علي ڀٽو شهيد جو جهنڊو چيئرمين بلاول ڀٽو زرداري جي مضبوط هٿن ۾ آهي. گهوٽڪي ۾ پٺاڻ برادري جي ٻن ڌرين ۾ پراڻي تڪرار تان جهيڙو، فائرنگ ۾ مختيارڪار قتل، پيء ۽ پٽ سميت ٽي ڄڻا زخمي، پراڻي سيشن ڪورٽ وٽ ڌرين وچ ۾ جهيڙو ٿي پيو، گوليون لڳڻ سبب ميرپور ماٿيلي جو مختيارڪار آغا نشان خان پٺاڻ ٿڏي تي ئي مارجي ويو. اظهر علي پٺاڻ، شعيب اختر پٺاڻ ۽ سبحان پٺاڻ زخمي ٿي پيا، اطلاع تي پوليس ۽ رينجرز اٽالن پهچي ڌرين وچ ۾ هلندڙ فائرنگ بند ڪرائي، واقعي بعد مقتول جو لاش زخمي اسپتال منتقل. پاڪستان پاران شام ۾ ايراني سفارتخاني تي حملي جي مذمت، پرڏيهي کاتي جي ترجمان ممتاز زهرا بلوچ هفتيوار بريفنگ ۾ چيو آهي ته ايراني صدر جي جلد پاڪستان جي دوري جو امڪان آهي، غزه ۾ هو اسرائيل جي جاري ظلمن جي مذمت ڪن ٿا، فلسطيني غذا کوٽ جهڙي چئلينجز کي منهن ڏئي رهيا آهن، عالمي عدالت جو فيصلو نه وڃڻ ته. اسرائيل جو گهيراء ٿيڻ گهرجي، والاريل ڪشمير ۾ ڪشميري ڀارتي ظلم سهڻ تي مجبور آهن. ۽ ريتي ڀرسان ريلوي ڦاٽڪ وٽ مال گاڏي جو رڪشا کي ٽڪر، پينو فقير عورت ٻار سميت فوت، هڪ ٻار زخمي، ريلوي ڪراسنگ تي ڦاٽڪ نه هجڻ سبب رڪشا ڪراس ڪري رهيو هيو ته حادثي جو شڪار ٿيو.